راستی من برای شد گرفتم چون که از دوران کودکی من صنف به فکرم 5 و 6 بودم یک سراینده سرای چی با اومدو؟ نه ایدونو کن شکست شیطان غلطه میره ولی ایران زاری ازش بود شده سه تست کنی نگر زور هست اولی زور هست راست من اوشه باشه یا کوکنی نکن ما به یک کادر ندارم گریه ما معلومه پروا نداره چون رفته سر همون ستول اکا پشت ابو بینده کم قدر مونه غلطی آی شکسته این طرفش خیلی هست که من یک طرف شده استراجم سوالی از همه معمول و آنی که به فکرم شما بیزار شدن چخیل و چرا شما زبان انگلیسی رو آموختید؟ خب من خیلی از دوران کودکی هوس زبان انگلیسی داشتم با فکرم تقریبا صنف 5-6 بودم رپسرای انگلیس رپسرای آمریکایی مشهور امینیم اگر شناسید همونا به نهایت بسیار گوش میکردم بایداش از طرفش تکرار کردن میگفتم چیزی میگفت همین با اون موقع ایمیتاسیون آوازی میکردم نمیدونستم که در اون چی کلمه از چی معنا دارن همین خیلی آهسته هوسمندی زیاد شدن گرفت یک تا دو تا پیش از یاد کردم از اول تا آخر بعد همین خیلی رفت دیگه از من حواس نداشتم به زبان انگلیسی من میخواستم که دکتر شوم اما پدر من راضی نبود خیلی که بعد со временем должна была поменять решение и саркадам омӯхтани забони англисиро хай бо мурури замон дидам ки метавонам хуб аз худ карда истода баъдан ба донишгоҳи славянӣ дохил шудаму ҳамин ҳавасам боз зиёдтар шуд рӯз то рӯз боз худ ёзӣ бошад англисиро ҳам дарс медиҳем ҳам бо давом медиҳем омӯхтаншад آلیم جان حاضر ما در خانه شما کار داریم بله اینجا هم جایی است که شما آموختید و هم حاضر می آموزانید بگید که کدام نمود کاتگوری های آدمان رو شما درس میدید و چه یعنی گوناگون هستند یعنی کاتگوری های سین و سالیگی گوناگون هستند از کودک تا کلان یعنی از زمین تقریبا 10-11 ساله تا بگیم 40-50 ساله هست شاگردا. So be ready 1 2 3 yanvar Februari, març, april maj, I mean iyul august, settember, oktober november, December November. So this time 33 seconds. The first round was 28. So به فکر خودتون چرا از 10-11 سال پایان و از 40-50 سال بالا ندارید شدید؟ از 40-50 سال بالا با فکرم عموما آموزندگان زبان خودشون کم هستند کم آدمی هست که 30 سالش کلام باشد زبان آموزد پایان‌تر باشد اولا درس میدادیم یعنی 1-2 سال پیش حاضر باشد کمتر با صاحبی که کارو زیاد نسبت به اینستاگرام بلاگینگ و دیگر برای همین کمتر همیشه کمتر کرده هستیم تو اینکه اگر درس هم تیم ثمره‌دار نمیشه درس درس شما آنلاین است؟ بله یعنی همون چیزی که آموزنده از زبان آموز طریق آفلاین میگیرد آنلاین نمیتونید شما 100% و بگیم حتی زیادتر چون که موادهای آنلاین اینتراکتیوی هستند نسبت به آفلاین خیلی بگیم ثمره‌ناکیش زیادتر است یعنی بهتر و بیشتر میفهمید از سبب اینه که در اونجا مثلا آوجو مواد توقتی میرد ویدیو مواد توقتی میرد به هر حال اگر از نزدیک درس دید کمتر و فکرم که توش تو معلم خودش قطعی طلبه گپ میزند قطعی آموزنده گپ میزند بسیارتر این خیلی میشود یعنی شکل زنده میشود حتی وقتی که آنلاین باشه شما بسیاری چیزایی که در آفلاین کردن نمیتونید آنلاین شما رو اجازه میدید برای آموزشی بهتر کردن یعنی پیاده میرم من همیشه پیاده به جای کار میرم because it's only 15 minutes to my office چون که تنها 15 دقیقه وقت میگیره تا به آفیس رفتن and at work در جای کار I have another coffee با یک کافی دیگه در جای کار میخورم and sometimes a cake و بعضا وقت چی تورت a cake
بعد چیکار راجع به finally بعداً در اینجا then first همه همینو که after that دیدیم یک د خب یک تشنه د سه چهار تا شما دو نفری و شاگردان جدا شده هم که مثلا کدام شاگردا است تخمینا کدام شاگردا است شما چیکار هستن ما تقسیم کردگیم که زنها روان درس میدیم مردا رو باشد عالم جان و حالت‌هایی میشن که از زنها میپرسیم اگر شما راضی باشید که به شما مرد درسیان هستن زنکایی که برای فرق ندارن مثل علیم درس میتن اما تنها با زنها شده هستن که حالاتی که شما اصلا زنها در درس میدن بله بازی شاگرد دارم 3 نفر این زنها هستن یعنی از آلمان و از امریکا از تاجیکستان هم هستن بین در رقابت هست؟ رقابت یعنی من همین شاگردم من قطعی کار کنم یکی بیاد من کنم نه چیزا نیست چون که ما فشکی تقسیم میکنیم بعد بسیار وقت این انتخاب خود شاگرد است زویان که من با انیق میستقیم درسته فکر من با میستقیم درسته من یا طلبا دارم یعنی میگه که من فلان درسته شما چه طلبا دارید یعنی چه معین میکنید که اینا باید من نه ممکن است این درس همخیر هست ما یک درس نمایشی میگذاریم درس نمایشی رویگام در اونجا معین میکنیم مثلا میبینیم امکاناتهای ذهنیشون تا چه اندازه اون موتیواسیون دارن خودشون برای بسیاری از میگن که من میخوام که انگلیسی یاد بگیرم میخوام که گپ بزنم خیلی که این حواس ندارن همین خیال میکنن که برای خیال میکنن که همه چیز خریده میشه در علم هم خریده میشه اصلا خیلی نیست ما در یک درس نمایشی علاقه توش تو که طول چند سال میشه کار میکنیم اونجا از جهت پسیکولوژی هم کمتر معین میکنیم که اون آدم تو چه اندازه خواهش دارد تو چه اندازه یعنی چگونه خاراکتر دارد آیا اون خطیبه ادامه دادن میتونه میکنه بعدا اگر شاید میگیم که مثلا درس شما زدم این روز سر میشه اگر نشد میگیم که متاسفانه اون گوشمو داره داشته نمیتونه همین خیالات چی دیگه است بله مثلا از همه کاری آسان با دانشجویان چون که آنها حرکت میکنن که خوب از خود کنن زبان رو از همه کاری مشکل از من برای که با زنهای خامنشین کار میکنم در موبایل درس کودکاشون میگوین غم میتین یا اینکه در موبایل درس ببخشید خوشتومانم اومده است من باید رفته دسترخوان کنم یا اینکه شوهرم رو با کار باید گسیل کنم در حالات ها میشه و ما میگویم که یکم ما میسنجیم کنی ثمرناک هست در سوی ما یا اینکه شما یکان چیزی یاد میگیرید اگر که بینیم که نه متاسفانه پولتون رو نگذرونید و حیف نکنید خود ترش با کودکچتون یکان چی خرید و بهوده درس من فقط موتیواسیون که بیایید خونید و این خیلی ترش می نداره درس‌های آنلاینی چند مدت وقت میگیره؟ درس‌های آنلاینی ما 1 ساعتی هستند و در یک هفته 3 مرتبه مثلا از روی برنامه‌های کمبریج و BBC انگلیش میگیره شاگردها از کجاها هستن؟ شاگردها دیگه از تمام دنیا هستن گیم از امریکا زیاد هستن از ایالت‌های اروپا آلمان فرانسه اسپانیا بعدن از روسیه بسیار هستن ببینیم از طرفای اینچی اروپا کمتر اصلا بسیارتر امریکا و روسیه از امریکا از اسپانیا از فرانسه کدام اونجا دامون هستن اصلا تاجیکای خودمون که در اونجا رفتم مثلا بسیارش مهاجرت مهنتی بسیارش برای خواندنی دانشجویی رفته هستن همین کانتاکت چقدر میشه از وقتی شما شاگرد میابید اونها معلم میابید اینستاگرام بازار اینستاگرام تمام بله دیگر برنامه هستن که برای شما کمک کنند البته دیگر پلتفرم‌های گویم آموزشی هستند به مانند اسکاینگ یا که انگلیش دوم معمول هستند در جهان اینا خیلی هم کار میکنیم عین حال اسکاینگ کمتر کار کرده استودیم چون کمتر وضعیتشون بهتر در انگلیش دوم به نهایت خوب است شما تا چند پیش در مرکز آموزشی درس میدید بله چرا در مرکز آموزشی چرا آنلاین آموزش و چرا در مکتب بیمه درس میدید Интересный вопрос. مرکز آموزشی یک مشکلی داشت چون که من کودک مایده داشتم در آنجا خیلی طلبه کودک‌ها بسیار و هر یک کودک باید دقت خود را جدا کردن در کار و باز بعد از هر درس من با پدر و مادر آنها سابشن ارائه میکردم که همین روز همین درس را گذاشتم این همین وسیله خانگیش این را باید گوش کند و این را تماشا کند
бениҳоят вақти бисёрро мегирифт. Кӯдакам 6 моҳа 7 моҳа рӯз то рӯз диққати модар ба вай бисёртар лозим буд. Барои ман мушкили дар ин шуд ки ман гуфтам ки хубтараш баҳс кунаму ба онлайн гузарам, худам реҷаи худамро тартиб диҳаму талаба гирам. Баъдан барои чӣ дар мактаб не? Мактаб чӣ хел гӯям, слишком строго. Бояд ҳатман соати 7 саҳар рафта 8 ё ин ки ягон мероприятияи давлатӣ ҳатман бояд иштирок кардан дар яъне реҷаи сахт дорад. Мисалан соати 7 ҳамонҷо рафта истодан, баъд то бегоҳ кор кардан, яъне реҷаи сахт, баъд журналу дигар анамин расмияти зиёд ба он мақбул. муддати омӯзиш чанд аст барои як шогирд ки вай бомӯзад аст? муддати омӯзиш худи шогирд интихоб мекунад. Барои як зинаро ба анҷом расондан аз 3 то 5 моҳ со англиси ба зина ҷо мешавад, beginner, elementary, pre-intermediate ва ҳоказо. яъне барои як зина аз 3 то 5 моҳ вобаста ба имкониятҳои зеҳнии ҳар як нафар. дар бораи зинаҳо гуфтед, дар бораи донистани забони англизӣ гуфтед, дар ин тараф сертификатҳо аст ва пай тахминан як балл аз шумо зиёд аст. Чӣ бар? Ман ҷавоб медиҳам ба ин савол. Барои он ки дар донишгоҳ мо лингвистика низ хуб мехондем. Дар ин олимпиада саволҳои на танҳо барои забони англисӣ, ҳамчун аз забоншиносӣ ҳам саволҳо буданд ва мо бо якдигар гӯем ки челленҷ кардем ки ки хубтар мусобиқа кардем ки аз ман зиёдтар шуд ва олимҷон гуфт ки аввал гуфтан ки не ман инро дар он ҷо кашол намекунам, баъдам хай не хай росташ чӣ хел ки бошад амонҷо мемонем. дар онҷо бисёртар саволҳои таърих барои куҷа олимпиада барои муаллимони забони англисӣ буд, скайн ташкил шудагӣ буд. дар онҷа саволҳои таърих, фарҳанг ва таърихи фарҳанги Англия ва забоншиносӣ инҷури буд. атак дар саволҳои ин таъриху фарҳангу адабиётдонӣ камтар ман сустараз нестам. дар як шабонарӯз чанд соати шумо ба дарс ба омӯзондан мезанад ва ҳамчунин худатон чӣ мемӯзед дар як шабонарӯз? тақрибан 6-7 соат дарс медиҳед? бале, 3-4 соат саҳар, 3-4 соат боз шабона, чунки вақтҳо фарқ мекунад. Шогирдо аз Тоҷикистон камтар, бисёртар аз Амрико, аз Аврупо, аз Россия. Вақтҳо ки фарқ мекунад, саҳару шаб дарс мекунем, дар давоми рӯз не. ва худам чун меомӯзем, ман бисёртар айни ҳолам боз шавқам ба англиси зиёдтар шудагӣ аст. мехоҳам ки ҳар қадаре ки медонам боз аз инам зиёдтар донам, чунки илм беохир аст. боз аз инам зиёдтар, аз инам ман озир бисёртар ба гӯем адабиёт машғул ҳастам. яъне адабиёти англисӣ, шеър аз ёд кунем ва ин шоироро дигар майда аз ёд ҳаст шеър? бале. Бисёр як бор 4 мисра шеър англисӣ ман. Then out spake brave Horatius, the captain of the gate, to every man upon this earth death comes sooner or late, and how can man die better than facing fearful odds for the ashes of his fathers and for the temple of his gods. شما صفحه دارید با نام جیسن؟ ولی نه چقدر شد که شما خواستید که در اینستاگرام با بچه‌ها بعضا کلمه ها، عباره ها، جمله ها رو بآموزید؟ وقتی کارانتین بود ما نو اویدادار شدیم، دانشگاه رو تمام کردیم، ختم کردیم. 20 بله. از آن سببی که هر دوی ما همه وقت خوشمون با خواندن و یگان چیز ازیاد کردن بود در خانه روز کردن نمیدونستیم چی کار کنیم. بعدا یک ایده در سرمون اومد که بیاید یک کانال میگوشیم در یوتیوب اول شده بودیم، ویدیو ما هم باز نگاه کردیم سمیشنو نو حواس داشتیم، حواسی بسیار داشتیم. بعدا فکری نام کردیم چی خیلی نام کنیم، بعد من گفتم که این نام ایده من بود که همین خیلی نام مونه و لوگوتیپ همش ایده من کریاتیو نه. جورایف یعنی جی جورایف اولجو اس سعیده و من این گوشت انگلیش هم خیلی جویا کرده همه را یعنی جو کردیم برای جی جورایف اس یعنی چی نسبی استفاده سعید و بعدا ENG یعنی انگلیش میشه. اینا اون رسوم کشید؟ نه اینا میستفاده نکشیدن. کم کم مهارتی رسومی هم دارن. راستی عموما ایده پیدا شدن همین خودی همین گویم رسمش ده، یعنی یک مغزی سر برین و بعدا در دوره شکل و خیلی رنگ خوش یک سحر گفتیم چی مونیم چی نمونیم پیدا ما شب معین کردیم که مثل جیسن میشه. بعدا گفت درباره همین لوگوتیپ رفت که ما اون لوگوتیپ باید بخوام انتخاب کنیم برای بار اول یوتیوب کانال ما نکشیم و
بعدا من اینقدر فکر کردم یک چند وریانت پیشنهاد کردم نه اینش نمیشه یا رنگش بده میگشت این خیلی پرابلم هم بود. بعد هم خیلی نوتبوک هم موندم گفتم خودت میدونی مستقیما خودت میدونی همین نوتبوک همین کارو یعنی یک چند برنامه‌ای دیزاینر شدم گفتم بعد از پای کاری خودم یک چند ساعت پس اومدم که همین چیز اینتر شده است. و معقول شد. بهترین برای تو حاضرم یک چیز اینجا همین گیردش سبز است اینجا کبود. این اکنون کمتر فرقیت چوب رنگی چوبی و رنگی عیبی هستن چوب کردن. نه اساسا این است. اساسا در این شکل است. اینجا عیبی چی کردن نمیشه در پردار درست کردن نمیشه. این خبر اون میرزی. اساسا این است نه؟ اساسا این است. تمام. همون چیزی که شما در اینستاگرام یا موزه بعضا کلمه‌های بارها همونو با فکر کردم تا کلام اندازه تاثیر رسانم برای آدیتور شما. حالا بسیاری‌ها میگویند که زبان انگلیسی برای ما خیلی مشکل است. نه بچه‌ها باور کنید بعضا فراز و کلمات یک به یک با زبان تاجیکی موافق است. نگاه کنید دو روزه یک هفته‌انه دو هفته‌انه دو ماه سه ماه یک ساله دو ساله یعنی برای دوامناکی معینی وقت نشان دادن برای ما تنها یک کلمه لازم. long 5 days long 5 روزه 2 weeks long 2 هفته‌انه 3 months long 3 ماه 4 years long 4 ساله. انا همین هفته‌انه روزه ماه ساله با زبان انگلیسی یک کلمه long میگیم تمام. وابسته به اونه که ما میبینیم مثلا در دیرک بسیار مینویسن و میپرسن که اینجا چی که کامنتاری رو مینویسن و فکری من از سببی که ما درس‌ها یعنی آسان کردن میفهمونیم بسیار فراز و بسیار جاهایی که مثلا در زبان انگلیسی اگر در مدت درس خوندن خیلی خیلی از بود در شکل تبلیت و قاعده نویسی این خیلی حالت‌ها است. وقتی که در ویدیو رو در اینستاگرام نگاه میکنن مثلا موضوع بلاگینگ شد با خیلی یک روح بلندتر میشن در شکل آسان‌تر میفهمن که من یعنی بهتر از این مخصوص لیکن اکنون همچون گویم یک اصول آموزشی اساسی این چیزا استفاده بردن نمیشه همچون یک اصول آموزشی علاوه‌ای همچون اون کلمه نوازیت کردن اون فراز نوازی اون قاعده را خوبتر و بهتر فهمیدن این خیلی گویم که همچون اصول آموزشی اساسی همین اگه تا اینستاگرام خاطر انگلیسی بگیم این چیز نمیشه چقدر در زبان انگلیسی با ایدیوم‌ها گویم که اگه چیز به نهایت قیمته میتونم گفته که it cost a fortune в настоящем времени it costs a fortune или же it cost an arm and a leg. На самом деле این چیز کار میکنه برای چه آدمایی که ما رو میبینن جسنگ میگویند و یگان فرازایی که از خود کردگان همون رو میگویند. من تو حاضر ندیدم که همین مثلا در اینستاگرام ما زبان انگلیسی میآموزندگی رو خیلی شدن لیکن کنکورنس نیست برای چی نباشه شما من حس کردید که یگان کس مثلا رقابت دار باشه باشنو رقابت البته هست و فکری منو مثال چه بگم مثال من میبینم که اکای سادیو که اکای بروز یگان ویدیو میکنن و میگم که فکری زور کرده یعنی منم باید از این بهتر کنم یعنی اون ویدیو کنم که با مردم چرا که نه ویدیو این نفر مقبول شد ویدیو منم مقبول شود اصلا بیم اصلا مشهور ترین صحفه از اکای بروز از زبان آموز و از من بعد کی هستن با بیاموز هست اکای شریف خان و بعدا انگلیسی سعید عمران اونا مهنت کرده از 20000 کم زیادتر ولی و رقابت برایش نیست برای که ما همون معلمون ما همون یک گویم کلگ و بهتره کمکار هستیم با هم دیگر بعضا وقت میشینیم جمع میشیم اگر در اینستاگرام دیده باشه استوریز کرده بودیم ویدیوهای شما چقدر پیدا میشود یعنی یک ویدیویی که مثلا 30 ثانیه است 40 ثانیه است چقدر پیدا میشود موبایل میخواد در وقتی که درس میتیم در مدت درس یگان حالت میشود که باید امین رو فهمونیم و هر درس و هر دانشجو هر خیل میفهمونیم که چه خیل امین گراماتیکا رو فهمد وقتی که اون رو زور میفهمونیم با خودم میز معقول میشود این رو ثبت میکنیم در تلفنمون که انشالله باید امین ویدیو کنیم و بعدا هر کس ویدیو خودش رو خودش مینویسونه من پیشکی اسکریپت مینویسونم تو است مینویسونم که چی گویم و کدام کادرش درباره چی میشود با مستر علیم هم صحبت میشیم اگر راضی باشن یگان دوش ایواز میکنیم این کس فکر خودش رو اعلام میکنه اینا نموشد هم خیر یعنی محرر یک دیگر بله مؤلف هر کس خودش محرر یک دیگر ما میتونیم در موبایل یگان مینوت یگان چیز بسازیم البته چه برایش بیایید ای روی چی گفته این ویدیو تو اومد من معقول نشید نمیتونی یگان چیز دیگر کنیم بچه این شبیه چون اخیران مومنت پس نمیدونم از چی بسیار شدستن خیلی بسیار شدستن
تو چند اندازه خیلی بد چی؟ شماره فالوورز خیلی بد چی؟ مثلا بچه چی میشه بکنید؟ So what? So what? So what? بعد دیگه میرم درباره خیلی رو بودیم هست بله конечно. چی میگم مثلا؟ گویم اساسا همین که برای چی یک زن توجی در اینستاگرام چند همونشون اساسا خیلی در همین است در طرز درس دادن درس گفتن که اون گفت از اون شده یکم این پوک است یک چیزی پوک است البته پوک است البته پوک اگر که در یک روز مثلا 6-7 ساعت برای درسی آنلاین صرف کنید چند ساعت برای ویدیو اینستاگرام صرف کنید؟ اساسا هنگام درس دادن بسیار وقت ایده ها پیدا میشن ما هم که در اونجا با تز نوشتن میمونیم بعدا روزهای شنبه یک شنبه یعنی آخری هفته کوشش میکنیم که امورا بعد رفتن نوار رو به کم دیگه درباره دیگه چیز میزنیم شما با هم چی نشناسید؟ بهترین سوال میستقبلن خب در دانشگاه اسلامی من یک کروژه داشتم که در آنجا انگلیسی درس میدادم محفلی زبانی هست و دانشجویان از هر دانشگاه ها می اومدن حتی از کوچه هم می اومدن برای که در فیسبوک من اعلان کرده بودم که رایگان اومده بیاید انگلیسی خودتون رو پرکتیکا کنید خب یک همکورسی من دانشگاه اینا پیدیوال کردگی بودم پیدیوال بعدا دانشگاه ما اومده گذار دانشگاه بعدا یک روز میشد که این کس از آش نهار میبراید یک همکورسشان یک همکورسشان اولیدار شده بود یک دخترک بعد از آش نهار همکورسی من میگوید که رفتیم دانشگاه ما در آنجا یک دخترک انگلیسی درس میده هم که محفلی به پول از رایگان است رفته کم تا پرکتیکا میکنیم سپیکینگ میکنیم ولی میگه که در خود دختر انگلیسی رو اینقدر خوب داند پیشم خیلی یاش بودن خیلی فکرها داشتن نه گفتم که من در همون وقت در نظر گرفتم که بهترین بودم در بین این کورسو فقط فکر خودم فقط فکر خودم بودم فکر می‌کنم یک چند نفر دیگه بعدا گفتم خیلی رفتیم از آشنا رو اومدیم گفتیم رفتیم در اونجا گفتم من با همچون برای آموختن گفتم کی هست اونجا بعد کمپین می‌کنیم در دانشگاه اسلامی ما هم یک گپ زنیم چی میدونن اونو تو چند دوزده یعنی دانشجو ما آموختن نیم سنجیدنی رفتیم یعنی بله اونجا مثلا آموختنی میرفتن بچه من گفتم من میرم میسنجم کنم اگر لیکن در حقیقت هم فکر بود که اگر در حقیقت چی باشد ارزنده باشد اگر اون چی من از اونها یاد گرفتم حتما اشتباه خب وقتی که اینها یکم بردار اومدن با من بعدتر گفتن که من تو رو دیدم که رو مال داری گفتم یعنی قیوان به سواده چه نمیدونم بعدا همون روز که روزای شنبه ما در دانشگاه اسلامی درس نمیخوندیم آدم کم بود 3 کس یا 4 کس بودیم که اینا در اومدن خیلی من گفتم آدم اینا باید زور کنم که خیلی گفت از هر کدام که خیلی حیران شدم خیلی نگاه کرده ایستاده و خیلی چشماشو بسنده کنم همون نگاه هست نازر بله گفتم میشه صورت رو گفتم میشه از یعنی چی میگن ارکیوی هست بعدا در آنجا یک بازی کرده بودیم شما چی میبینید چی فکر میکنید و حس میکنید در نسبت آدمی که رو پروی شما نشسته است خب رو پروی من میستوری میشتگی بود اونها در رو پروی من بعدا خیلی فکران گفتم یک دیگر تعریف کردیم راستیگه اونجا که مثلا سپیکینگ کی بود بعد میگفتم که مثلا what do you see what do you feel and what do you think یعنی چی فکر میکنید چی میبینید و چی حس میکنید بعد مقصد بازی هم همین بود که یعنی بسیارتر گپ زدن و گپ زدن مشغول شد بله و رفت بعد دیگر گپ زده نه بعد از یک 3 یا 4 ماه با من اینو نوشتندن در تلگرام که من همون شخص هستم درساتون میشنون یا اینکه نگفتم که نه بعد همین یک روز بعد همون یک روز همکورسی مرا زورا کرده که هم نمره میستخمینه نتیجه گفته که نه نمیتونم که چی خودش تلفن آنها را دزدیده نمره مرا گرفته بودم تلفن گرفتیم نمره را گرفتیم نه استیم که مثلا که با کلابو میشد مکایبین برای که بعد و یک بار دیگه رفته بودم روستی کلاب چون اطمینی چیده بودم روز گفتم بعدا یک چند وقت گذشت گفتم که ها میشه از کلابو باز رفتیم بعد کلابو داشت شروع کردن گفتیم باز از نزدیکتر شناس شدیم همونطوری که ما شما در ویدیوها بسیار نسبت یکدیگر صمیمی میبینیم در حیاتتان خیلی است بله من خودم کم تر آدمی در اول علوم طبیعت نشون دادم کم تر بعضی چیزا ما عصبی میکنن غضبی میکنن لیکن عموما نسبت یکدیگر هم وقت همدیگر فهمید حرمت در جای اول است در یک اویله هم همسرها دو نفر همسر معلم پلوس بلاگر هستن این چی خوبی و چی بدی داره
ва фикри ман ки хубиёш бисёртар барои он ки якдигарро ҳама вақт мефаҳмем. Масалан вақте ки интернет ба мо мушкилӣ мекунад, кор намекунад хубтар, мебинем ки як кас ҳамон асабӣ шудааст, дигарамон резка телефони худамонро меорему, интернетро туғлӣ карда мемонем. Плюсҳои блогерӣ дар чист ҳамдигарфаҳмӣ высший уровень. яъне ҳатто баъзан вақт бидуни сухан муошират мекунем, бидуни сухан. дар хона ҳаст чӣ? Да, яъни феминистка нестам, фикр мекунам ки мард дар оила аввалин дараҷа аст ва гапи охирин гапи мард аст. зан мегӯям ку женщина зан ҳатто танҳо метавонад ягон чизро пешниҳод кунад ва дар охир ҳама вақт мард яъне ба тасмим мегирад. бале мо кӯшиш мекунем ки бисёртар ба нигоҳ накарда ба ин машварат кунем, яъне ҳамдигарфаҳмӣ кунем, ба ягон гӯем фикри умумӣ омада баъдан ягон кора иҷод кунем. забонҳои муҳаббати якдигарро шумо медонед? бале ин забони муҳаббати мо забони англисӣ аст. мо воқан вақте ки ягон гапи хуб гуфтанӣ ҳастем бо забони англисӣ мегӯем. ҷангам ба забони англисӣ чӣ хел ки мезебад ва баъдан ягон гапи баъдам гуфтанӣ бошад дар дасти хонагӣ бо забони англисӣ мегӯем ки нафаҳманд. шумо хасӣ доред? бале тарзила донистани вай чӣ қадар аст барои забон аз ҳозир? сараш чанд забон ардараш шудагӣ мондагӣ, тоҷикӣ, русӣ, ман ба русӣ гап мезанам, бобояш бошад бо узбекӣ ки ёд гирад забони узбекиро, англисиам низ якчанд калима медонад, масалан агар sorry, sorry, яъне ки yes мегӯяд, бисёр калимаҳоро уже аз худ кардааст. Mama seni gördüm. лекин ман бисёртар роҳнамоӣ ба он мекунам ки мисол аз кӯдакӣ ба забони англисӣ бисёртар омӯхта шавад, то ин ки аллакай ба вай чӣ намешавад, мушкил намешавад, камтар калонтар ки шуд, ба сини соли калонтар ки расид, намешавад ба вай мисол китоб хонада мисол каме ки худаша чӣ мекунад, грамматикаша бахватар мекунад, аллакай забон ҳаст. фикр нест ки дар видеоҳо иштирок кунад, фикр нест ки масалан аз ҳозир дар мобайнатон бошад? ҳоло хубтар аст, камтарак гап задан ёд гирад, мо маълиматча мекунем. ҳаст ҳатман. шумо вақтатонро барои чӣ қадр ҷудо мекунед? чӣ ки ман гуфтам, саҳару шав кори мо ҳамин вақтҳо аст, давоми рӯз мо бекорем ё ки ягон фикрҳои видеоро мекунем, ё ки барои оянда ё ки ягон барномаҳоро тайёр мекунем, боз тафриҳ медиҳем ва дар ҳамин вақти рӯз мо дар хона ҳастем, яъне вақт ҷудо мекунем, якҷоя мешинем, барои кӯдак вақт. дар он ҳолате ки ман дарс дода истодам, ман нигоҳ мекунам ё шавҳарам ё ки бале бибиаш нигоҳ мекунад. шумо ҷавон, оилаи ҷавон, муаллими забони англисӣ ва аз ҳама муҳим шаҳрванди мо. бале ҳамин категорияҳоро ҷамъ карда бояд шумо барои тамошобини мо ки онҳо ҳам ҷавонанд, мумкин забони англисиро омӯхтан хоҳанд, мумкин дар ҷустуҷӯи як нафар бошанд, чанд маслиҳат, чанд тавсия шумо бошад? ҳеҷ вақт аз паси гапи мардум нашавед ва ҳамеша фикри яъне муваффақ шудани худатонро кунед ва ҳамеша аз ҷиҳати илми худро такмил диҳед ва бо сабр бошед. ҳар чизе ки омӯхтан хоҳед, якум чиз аз ёд кардану дуюмаш бо сабр будан ва ҳамин илмро давом додан, напартофтан. ҳар чизеро ки сар кардед, ҳатман фикр кунед ки кай шумо анҷом медиҳед.